مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں مکران ءَ بے روزگاری ءِ حوالہ، چونکہ مکران ہما دمگ ایں کہ آ بارڈر ءَ لگی، ایران ءِ بارڈر ءَ، مہلوک ءِ کاروبار کرنا چہ ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں۔ سرحدی تجارت کہ استیں، اودا مہلوک ءِ ذریعہ معاش ایں۔ بلے گوستگیں بازیں وھد ءَ ما گندیں کہ اے مسئلہ یک مسئلہ جوڑ بوتا، بارڈر ٹریڈ، ءُ مہلوک ءِ واسطہ اے روزگار ءِ سرا بازیں بندش جنگا مہلوک بے روزگار ایں۔ ءُ دومی نیمگا مکران ءَ کہ استیں، خاص طور پر شہری علاقہ استاں، تربت، گوادر، پسنی یا اورماڑہ، تو اودا لین ءِ یک طویل لوڈ شیڈنگ بوگا ایں۔ چرشی سببا اے کاروبار ہم مہلوک ءِ ٹف ایں ءُ مہلوک کہ استیں بے روزگاری سببا تو بازیں مسئلہ آنی دیمپانی ایں، چونکہ لا اینڈ آرڈر ءِ مسئلہ پیدا بوگا ایں، دزی، ڈونگی، ڈکیتی۔ تو اے حوالہ گپ ءُ تران برجاہ ایں۔ گوادر بیورو چیف ساجد نور مئے گوں ہمراہداری کنگا ایں، آئی ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ السلام۔ ساجد جان، تئی باز منت وار ایں، تو وت کشت مئے مراگش ءَ ہوار ئے۔ تو ساجد جان، چونکہ ما گندگا ایں کہ گوستگیں روچاں ہم لوڈ شیڈنگ ءِ حوالہ پسنی ءَ احتجاج بوتگا، کیچ ءَ، ببخشے، گوادر شہر ءِ توکا ہم احتجاج کنگ بوتگ، خاص طور پر بارڈر ٹریڈ ءِ حوالہ، بے روزگاری ءِ حوالہ یا ما مہلوک ءِ تیل ءِ کاروبار ءَ وابستہ ایں، تو آئی درستیں مسئلہ دیما پیداک اَنت۔ تو بنیادی طور ءَ اے وھدا بارڈر ءِ بندش ءُ دومی نیمگا لین ءِ لوڈ شیڈنگ، خاص طور پر گوادر ڈسٹرکٹ ءَ چے صورتحال ایں؟ منتوار الطاف صاحب، بچا انی کہ ضلع گوادر ءِ تھا بجلی نہ بوگ ءِ ہبر نوکیں نہ ایں۔ ہمک سال گرماگ ءِ ماہ کہ شروع بی، بندات بی، گوادر سٹی بہ بی، اورماڑہ، پسنی، جیونی یا کہ پیشوکان، اے سرجمیں ہند ءُ جاگہاں بجلی ءِ جار ءُ بے جارے ءَ لوڈ شیڈنگ کنگ بی۔ انو پسنی ءَ 8 کلاک استیں لوڈ شیڈنگ ءِ شیڈول دئیگ بوتا، یعنی کیسکو ءِ جند ءِ نیمگ ءَ چہ۔ بلے پسنی ءِ تہا مرچی باندا یعنی 13 کلاک ءَ بگر دانکہ 14 کلاک ءَ لوڈ شیڈنگ کنگ بوگا ایں۔ ہمے لوڈ شیڈنگ، بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ زی انچو شما دیستگ ءَ کہ پسنی ءِ تہا سول سوسائٹی ءِ نیمگ ءَ چہ یک زھرشانی ہم کنگ بوتگ ءَ۔ ہمے وڑا اگاں ما گوادر شہر ءِ گپ ءَ بکنیں تو گوادر شہر ءِ تہا ہم لوڈ شیڈنگ ءِ شیڈول ہمے وڑ ایں۔ یعنی شپ ءِ نیم ءَ بازیں انچیں فیڈر استاں بودا گوادر شہر ءِ تہا، بازیں میتگ استاں کہ اودا شپ ءِ نیم ءَ ہم بجلی بند کنگ بی۔ انچیں میتگ استاں اودا مروچی مئے حال احوال بوتگ ءَ اودا لہتیں مردمانی گوما، احوالکارانی گوما، تو آیانی گوشگ ہمیش ایں کہ اودا گوادر سٹی ءِ تہا انچیں میتگ استیں کہ اودا سے سے چار چار روچ ءَ دا بجلی ءِ جند دئیگ نہ بی۔ اورماڑہ ءِ جاور حال ہم ہمیش ایں کہ ما سرجمیں گوادر ءِ کسہ ءَ گوں تو کنگ ءَ آں، ڈسٹرکٹ گوادر ءِ۔ نوں اورماڑہ ءِ جاور حال ہم ہمیش ایں۔ اورماڑہ ءَ انوں کیسکو ءِ نیما چہ ہمے گوشگ بوگ ءَ ایں کہ مین ٹرانسمیشن لائن ءِ سرا کار بوگ ءَ ایں۔ 1.5 ماہ ءَ آ کار انگہ سرجم نہ بوتگ۔ اورماڑہ ءَ سرجمیں روچ ءَ بجلی نے۔ سہب ءِ سرا 6 بجہ بجلی ءَ با، بیگاہ ءَ 7 بجہ بجلی ءَ کاری، سرجمیں روچ ءَ اودا اورماڑہ ءَ استیں، بجلی نیستیں۔ اے سجویں، اگاں ما شما بچاریں دومی نیمگا ہمے گوشگ بیت کہ گوادر شہر ایں کہ آ یک میگا پورٹ سٹی جوڑ بوگ ءَ ایں، گوادر پورٹ ایں یا دگہ بازیں اودا ادارہ استاں کہ آیانی جوڑ بوگ ءَ چہ پد ہمے گوشگ بوگ ءَ ایں کہ نوں اے شہر دیمروئی کنگ ءَ ایں، ادا ترقی پیداک ایں، بلے دومی نیمگا ما ہمے گندگ ءَ ایں کہ گوادر ءِ تہا، گوادر شہر ءِ تہا بجلی ءُ آپ ءِ جیڑہ انگت ہما وڑ ایں، انگت ہما وڑ برجاہ ایں۔ اورماڑہ بہ بی، اورماڑہ ءِ تہا ہم بجلی ءُ آپ ءِ جیڑہ استاں۔ جی الطاف۔ تو ساجد جان، چونکہ ما گندگا ایں کہ تو بجلی لوڈ شیڈنگ ءِ بارہ ءَ گپ ءُ تران کنگا ئے، تو بنیادی طور ءَ گوادر سٹی ءَ یا پسنی چونکہ آ یک منی سٹی، اودا لوڈ شیڈنگ ءِ سبب ءَ کاروبار کہ استیں چے حد ءَ ٹف بوتا یا بیپاری مردم استاں آنی چے گوشگ ایں، آ چے وڑا استیں جنجال پیش آگے آں؟ بچار گوادر سٹی بہ بی یا کہ اورماڑہ، پسنی یا جیونی، پیشوکان بہ باں، اے چونکہ کوسٹل ایریا یا مئے کرا زیادہ تر فش کمپنی لگتگاں، اودا کہ استیں دریاور دریا چہ کہ وتی ماہیگ ءَ کاراں مارکیٹ ءَ، اودا فش کمپنی ءَ کاراں سرے کناں، او فش کمپنی ہمے بجلی ءِ سرا چلگایاں۔ نوں ادا چہ کہ بجلی ءِ بے جاریں لوڈ شیڈنگ بی، اودا فش کمپنیانی ہرچی کہ ما فریزر نظام استیں، آ ڈسٹرب بی، آ استیں پریشان باں۔ آئی ءِ دومی اثرات استیں ماہیگیرانی سرا کپاں کہ آ پدا ماہیگیرانی آورتگیں ماہیگاں ہم نزیراں۔ انوں پسنی ءَ ہم ہمے جاورحال ایں کہ پسنی ءَ دوشی انچو دریاوردانی گوں ہمے حال احوال بوتگاں، آنی گوشگ ہمیش کہ مئے کرا ما ماہیگاں نوں آرگا ایں، بازیں فش کمپنی مئے ماہیگاں بہا نہ زورگا ایں۔ آئی ءِ یک وجہ ہمے استیں کہ ادا لوڈ شیڈنگ ہمینچو کنگ بوگا ایں کہ چرائی ءَ چہ سجویں ہرچی کہ فش کمپنی استاں، آ اثرمند بوتگاں۔ دومی نیمگ ءَ اگاں ما بچاریں کہ مئے کرا پسنی ءِ مارکیٹیں بازاریں یا گوادر ءِ مارکیٹیں کہ سرجمیں اودا ورکشاپ استاں، اودا ٹیلرانی، درزیانی دکان استاں یا دگہ استیں کسانی بنجل استاں کاروباری، آئی بیجاریں لوڈ شیڈنگ ءِ وجہ چہ سک اثرمند بوتگاں۔ اودا کاروبار بالکل تباہ بوتا، مردم پریشان ءَ، و دومی نیمگا مہنگائی ہم انچو بوتا کہ یک کسانی لوگے بل ہمک ماہ 12,000 کے، 15,000 کے۔ نوں مہلوک وت پریشان کہ مئے بل ءَ چتو واسطے پورا بکناں بدیاں۔ جی۔ تو ساجد، دومی نیمگا چونکہ ما گندیں کہ ضلع گوادر ءَ اگاں ما گپا بکنیں تو اے مہلوک ءِ مزنیں نوجوان کہ استاں یا مہلوک کہ استیں، لکھاں مردم ءِ روزگار کہ استیں یا بارڈر ءَ گوں وابستہ ایں، چونکہ دگہ روزگار ءِ ہچ ذرائع نیست ایں، چونکہ لین ءِ لوڈ شیڈنگ ءَ ما گندیں کہ مردم ماہیگاں فریز کت نہ کناں لین نہ بوگ ءِ سبب ءَ، یا دریا کہ استیں آئی صورتحال مئے دیما ایں، غیر قانونی ٹرالنگ ءَ تباہ کتا۔ او بارڈر ءِ حوالہ ءَ کمے باز مردماں وتی روزگار کتا، تو آئی ءِ بندش ءِ سبب ءَ ما گندیں کہ یک مزنیں جنجالے دیما اتکا۔ تو بارڈر ایودا بند ایں یا بارڈر ءِ بندش ءِ سبب ءَ مہلوک ءِ چے گوشگ ایں، چونکہ وقتاً فوقتاً ہڑتال، احتجاج بی، آل پارٹیز دیما کئیت ایں۔ تو ایشی ءَ چہ نوجوان یا کاروباری مردم چہ حد ءَ پریشان ءُ مایوس آں؟ بچار، مئے کرا ایرانی سیمسر کہ ہم استیں، بارڈر کہ استیں، اودا زیادہ تر مئے نوجوان کہ استاں مکران ءِ تہا یا ڈسٹرکٹ گوادر ءِ تہا بباں، آ اودا ایرانی تیل ءِ کارا گوں استیں، آ اودا ہمگرنچ بوتگاں۔ نوں کہ بارڈر بند کنگ بوتا، بارڈر یا اودا ہمے کاروبار استیں، یکدم تنگ کنگ بوتا، نزارگ بوتا، ضلعی سرکار ءِ نیمگا چہ یا اودا کہ ضلعی سرکار استیں، وقتاً فوقتاً اودا نوٹیفکیشن جاری کن، کدی استیں یا اسپیڈ بوٹانی ٹوکن، کدی گاڑیانی ٹوکن یا کدی مختلف بہانے کہ بارڈر ءِ کار اے وڑ دارگ بوتا، آئی اثرات اے کپتا کہ مئے کرا اگاں شما بچارے، مئے یکیں گوستگیں ماہ ءِ تہا ڈسٹرکٹ گوادر ءِ تہا یا ڈسٹرکٹ کیچ ءِ تہا دزی کنگ ءِ یک بلائیں استیں چوشینے دیم اتکا کہ یعنی ہر جگہ تو بچار ہمے ہبر دیما پیداک کہ کیچ ءِ تہا اے وڑ دزی کنگ بوتا یا لوگاں مخلوق شتگاں یا دزی کتا یا ڈسٹرکٹ گوادر ءِ تہا بازیں جاگہ استیں دزی کنگ ءِ استیں، ہمے حال مئے دیما اتکگاں۔ تہ ایشی ءِ مزنیں اثرات یکے اے کپتا۔ دومی اے بوتا کہ بارڈر وہدے کہ پچ بوتا، مردم یا ہما نوجوان کہ اودا روزگار کنگا بوتگاں، مئے کرا نشہ کنگ ءِ رجحانات کم بوتا۔ اودا مردم گوں وتی کاروبار ءَ انچو ہمگرنچ بوتگاں سجویں روچ ءَ کہ آیانی دل و دیان یا اے نشہ ءِ نیما نہ شتگاں۔ بلے بارڈر ءِ بند بیگ ءِ سبب ءَ چہ مروچی مئے کرا نشہ ءِ ہما ویل ءِ تہا گیشی اتکا۔ ما روچ ما روچ گندگاں کہ آئی ءِ ہمے حال مئے دیما پیداکاں۔ ما ہمے گندگاں کہ نشہ ءِ تہا یعنی گیشی پیداکیں۔ ایشی سبب اے دو بلائیں اثراتاں، یکی دزی، دومی نشہ ءِ گیشی کہ مئے نوجوانانی سرا کپتگا۔ جی۔ تو ساجد، انچو کہ تو گوشگا کہ یکے نشہ اور دومی نیمگا ما گندے کہ دزی، اے باز مزنیں معاملہ انچو کہ خاص طور پر ڈسٹرکٹ گوادر، مکران، اے دگہ دمگاں۔ تو بنیادی طورا اے بارڈر ٹریڈ کہ استیں یا مہلوک کہ تیل ءِ کاروبار ءَ کنت، تو اے انچو سخت چیا کنگ بوتا؟ اے حوالہ انتظامیہ چے گوشگیں یا کوئی نوٹیفکیشن دیما اتکا یا علاقہ ءِ ایم پی اے یا دومی مزنیں پولیٹیکل پارٹیز کہ استاں، آہانی چے موقف ایں؟ ما گندیں کہ احتجاج اور ہڑتال وقتاً پہ وقتاً بی، تو ایشی ءِ سخت کنگ ءِ چے بنیادی وجہ ایں؟ بچار، انچو کہ تو سیاسی حوالے اگاں ایشی ءَ بچارے، تہ شما دیستگا کہ ہما وہدا کہ حق دو تحریک کہ نوکی جوڑ بوتگا، تہ آئی ءَ لہتیں ہمے رنگیں سلوگن گون ءَ پیداک کہ بارڈر ٹریڈ ءِ یعنی کاروبار ارزان کنگ بہ بی، اودا ٹرالر بند کنگ بہ بی، مخلوق ءَ را روزگار دیگ بہ بی۔ آئی ءِ اے لہتیں اے چیدہ چیدہ پوائنٹ اتاں کہ آئی ءِ فوکس اتاں۔ بلے مروچی ما اے گندگائیں کہ ہمے حق دو تحریک کہ برسر اقتدار اتکا، تا اے درائیں معاملاتاں چہ ہمے گندگا پیداکیں کہ آ لاتعلق ایں، لاتعلق جوڑ بوتہ اے درائیں معاملاتاں چہ۔ اگاں ضلعی انتظامیہ حوالہ تو بچارے تا ضلعی انتظامیہ ءِ اے وڑیں موقفے دیما تچکیں انگت ءَ نیاتکا کہ آئی ءَ تیل ءِ کاروبار ءِ سرا اے رنگیں بندش پرچا جتا۔ ہاں، اے چیز استیں کہ ضلعی انتظامیہ وقتاً پہ وقتاً نوٹیفکیشن جاری کن، کدی گوشی گاڑی شپا سفر مکناں، کدی گوشی پلان ٹائم ءَ سفر بکناں، کدی یکدارانا یعنی اسپیڈ بوٹانا ٹوکن کنگ بی، و مروچی باندا استیں تلار چیک پوسٹ ہرچی کہ ہمے کسکسانی زمیاد گاڑیاں پیک اپاں، ایشانا ٹوکن کنگ بیگا انت۔ نوں ہما تچکیں ہبریں آ انگتا انتظامیہ نہ گوشگا انت کہ تیل ءِ کاروبار ءِ سرا اے وڑیں بندش پرچا جنگ بیگا انت۔ ہاں، بہرحال، چیر و اندری ہبر انچیں نہ کہ آ اودا ہمے گوشگ بی کہ تیل ءِ کاروبار ءِ سرا وفاقی سطح ءَ یعنی بندش جنگ بوتا۔ آیانی موقف ہمیش انت کہ اے تیل ءِ کاروبار ءَ چہ ہرچی زرے کہ رسی آ استیں تخریب کاری ءِ تہا استعمال باں یا دہشت گردی ءِ تہا استعمال باں، اے کرا آیانی جند ءِ وتی موقف انت۔ بلے دومی نیمگ ءَ ما ہمے گندیں کہ اے تیل ءِ کاروبار ءَ چہ مکران ءِ تہا یا ضلع گوادر ءِ تہا ہزاروں مہلوک ہستے برسر روزگار بوتا، ہزاروں مخلوقانی روزگار گوں ہمے تیل ءِ کاروبار ءَ ہمگرنچ بیتا۔ بلے اے وہدے کہ بند کنگ بوتا تہ مکران ءِ تہا یا ضلع گوادر ءِ تہا بے روزگاری ءِ یک نوکیں یعنی لہرے اتکا تو بگوش۔ جی۔ سر، دومی نیمگا چونکہ ایک تو ٹرالنگ ءِ گپ آئے تے، غیر قانونی ٹرالنگ، چونکہ پسنی، گوادر، جیونی، اورماڑہ، اے پورا ضلع کہ ہستے، اودے مہلوک کے ذریعہ معاش کہ ہستے، ہمے دریا ایں یا ماہیگیری ایں، تو بنیادی طور حق دو تحریک ءِ نعرہ بوتا، مولانا صاحب جو ہستے آ ٹائم ءَ ایم پی اے نہ بوتا، تو آئی ءِ گوشگ ہمے بوتا یا آئی ءِ سر فہرست مسئلہ ہمے بوتا کہ ایشی ءَ کنٹرول کنگ ءِ واسطہ ما ہر وڑیں گامگیج زوریں۔ تو آیا ایشی توکا کمی اتکا یا ٹرالنگ کہ ہستیں ہما وڑا بوگا ایں، ماضی ءَ بوتا و مروچی ہم ماہیگیرانی روزگار ہما وڑا تباہ ایں کہ پیسرا بوتا؟ اچھا، شما اگاں حق دو تحریک ءِ گپا بکنے یا کہ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ ءِ گپا بکنے، تو لہتے سال پیسر ما ہمے دیستگا کہ اے درقانونی ٹرالنگ ءِ ہلاپ ءَ مولانا گوں وتی سنگتاں سلاہ بند ہم بوتگ ءَ، اودا اورماڑہ ءِ تہا آیاں گپڑے تپنگ ہم بڈا کت ءُ شتگ اتاں، اودا دریا ءَ شتگ اتاں کہ ما ٹرالنگ ءَ داریں۔ بلے مروچی ہمے مولانا ہدایت الرحمان صاحب کہ ایم پی اے جوڑ بوتگ، تا آ یا کہ آئی ءِ پارٹی حق دو تحریک ءِ نیمگ ءَ چہ اے وڑیں ترندیں موقفے دیما نیاتکگ۔ آ ترندی ءَ گوں انچو کہ پیسرا اقتدار ءَ نیاتاں، تاں آیاں اے معاملہ ترندی ءَ گوں زرتگ ات، بلے مرچی باندا اے وڑ نہ انت۔ مرچی آ انچو گندگ ءَ کہ آ چو کمو ہاموشی ءِ نیمگ ءَ شتگاں۔ و باقی غیر قانونی ٹرالنگ انگت ءَ بیگ ءَ، گوادر ءَ، پسنی ءَ، اورماڑہ ءَ، جیونی ءَ، پیشوکان ءَ، اے درائیں تیاب کہ ہرچی مئے ہستاں، سرجم ءَ در قانونی ٹرالنگ ءِ آماچ آں۔ جی۔ باز باز منتوار ساجد نور، بیورو چیف گوادر، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑا دار چاروکاں، چونکہ مکران کہ استیں ہما دمگ بوتا، اود مہلوک ءَ وڑے نہ وڑے ءَ وتی روزگار کتا یا بجلی ءِ اے وڑیں طویل لوڈ شیڈنگ نہ بوتا و بجلی ءِ طویل لوڈ شیڈنگ بوگ ءِ سبب ءَ اے وھدا شہری علاقہ کہ استاں یا تربت سٹی، گوادر یا پسنی وڑیں جاگہ کہ استاں، اودا شدید یک مالی مشکلات ءِ آماچاں، اود جہمنندیں مردم یا بیپاری مردم ہمے وڑا مند ءَ یا تمپ ءَ یا اے دگہ دمگاں کہ مہلوک کسانیں کسانیں بجلی ءِ وسیلہ کاروبارے کن، آ تباہی ءِ سیمسراں سر بوتا۔ و دومی نیمگا مہلوک کہ استیں، آہانی کار روزگار کرناں چہ ہمے ایرانی بارڈر ءَ گوں وابستہ بوتا، بلے انچیں سخت پالیسی یا انچیں طریقہ کار جوڑ کنگ بوتا کہ اودا مہلوک ءِ واسطہ روزگار مروچی یک مزنیں مصیبتے جوڑ بوتا۔ تو ہما بارڈر کہ استیں، اودا نہ صرف مہلوک ءَ اشیاء خورد و نوش تا، اشیاء خورد و نوش ءِ کار کتا، بلکیں اودا ایرانی تیل کہ استیں، توکا ڈیزل، پٹرول آرگ بوتا۔ تو کرناں چہ مہلوک ہمے کارا کنگا بوتگاں۔ بلے اے تیل کہ استیں، ہمینچو آئی ءِ سپلائی وسیع کنگ بوتا، تو پمیشکا اے یک مزنیں کاروبارے ہما ایلیٹ طبقہ ءِ واسطہ جوڑ بوتا کہ آئی ءِ پشتا بھتہ گیری کن یا آئی ءِ پشتا بھتہ زوری، کمیشن زوری، تو اے کمیشنر بھتہ عام مہلوک ءِ واسطہ، عام مہلوک ءِ کاروبار ءِ واسطہ مروچی یک مزنیں مشکلے، یک ہرڈلے ءِ سبب جوڑ بوتا۔ گوں ہمے دانکاں مراگش ءِ دو پاس ہلاس بوتا۔ من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، دشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔